ڳالهه ته ٻڌ، مون پنهنجي ڪنن سان ٻڌو آهي، ٻن ٽن ڄڻن ماڻهن ٻين به چيو آهي ته شهروز چوندو وتي ته جيڪڏهن مون سان هيڏانهن هوڏانهن ڪيائون ۽ ها نه ڪيائون نه پوء آئون ته ڇوڪري کي ڪونه ڇڏيندس، زوري وٺي ويندوسانس ڪٿي ۽ وڃي اتي نڪاح وجهي ڇڏيندس، مون کي ڇا ڪندا؟ ها ها، ٻيو ڇا پيو چئي؟ هو ڇا پيو چوي؟ هئي هئي ظلم ٿي ويندو جيڪڏهن تو انڪار ڪيو. ادي الله کي مڃجانء، تون ته انڪار نه ڪجانء، نه ته پڻهين جي عزت وئي. ڪيڏو نه پٽڪو ٻڌي هلندو آهي سڄي ڳوٺ ۾ واهه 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 اٿس هان. تنهنجي هڪڙي انڪار تي سڄو مٽي ۾ ملي ويندو هليو. هتي خون خرابا ٿي ويندا، تنهن جي ڪري تون پنهنجو انڪار نه ڪجان، تون چئجان مون کي ڪرڻي آهي، آئون ڪندس، ڇو نه ڪندس. پوء ڀلا تنهنجي ڇا صلاح آهي ماسي ڦاپو؟ آئون ڇا چوندس، آئون توهان جي ڀلائي ۾ آهيان، هتي جو نيمڪ کاڌو اٿم. آئون ته چوان ٿي رئيس ننڍي جي لاء تون چئي ڇڏ. آئون شادي ڪندس ۽ ڇو نه ڪندس ۽ ٻيو ته خير سان حويلي ۾ ويندي ۽ سڄو ڏينهن هندورن ۾ پئي لڏندي، نه ڪو ڪم نه ڪار، ٻانهيون تنهنجي اڳيان پيون ڦرنديون، ها تنهنجي حڪم جي دير ٿيندي هيڏي وڏي حويلي ۾. پوء جيڪو هي خان بهادر پيري ۾ ڪنوار وٺي آيو آهي، ان جو ڇا ٿيندو؟ ۽ ان کي ته شهروز خان وڻي ئي ڪونه ٿو، سڄو ڏينهن ويٺي ٿي چوريس. ڏسجانء بيزار ٿي هڪ نه هڪ ڏينهن هلي ئي ويندي. ها اها ڪانه رهندئي. ماسي توکي ڪو شرم حيا ڪونهي؟ چار پئسن جي عيوض روز ڪو نه ڪو نيو نياپو کڻي ٿي اچين. تون ته ڪا صفا ڌوتي آهين ماسي. بيهه بيهه ته مان امان کي چئي تنهنجي مٿي ۾ ڌوڙ ٿي وجهرايان. هائي هائي ڏسجانء اهي ڳالهيون سڀ تنهنجي ڳچيء ۾ پونديون. ۽ ڇا مون توکي چڱائي چئي آهي؟ وري الٽو منهنجي ڳچيء ۾ ٿيون پئو. شابس اٿئي امان، وڏي شابس اٿئي. مون کي ڇا آهي، هتي ڪرا، خون خرابا ڪرا، پڻهين جي عزت کي مٽي ۾ ملا، منهنجو ڇا وڃي؟ هاڻي ڳچي ٿي يا امان کي وجهرايان مٿي ۾ ڌوڙ؟